بلے ڈاکٹر صاحب، انسان ءِ طبیعت توکا آرام پرستی است۔ انسان اگاں اسٹریس مہ بی، یا چیزی ءَ آئی ءِ سرا زور مہ بی، آ کنگ ہم نہ لوٹی۔ مطلب انسان توکا طبیعت آرام، عیش، وشی است۔ تو لازم اسٹریس، مجبوری، سختی، مردم، ایشی اثر پدا ریگارڈز اینڈ پنشمنٹ کا ہے نا لفظ کے۔ بلے زیادہ تر دنیا گوشگا کہ ریگارڈز ہما، ریگارڈز اہمیت زیادہ ہے۔ اہمیت زیادہ ہے کہ تو آئی را گونڈو ءَ گوشے اگر تو ای کتاب ءَ وانے یا ای کارا کنے، ای سبق ءَ سیکھے من ترا ایشی ءَ دئیں۔ بجائے ایشی کہ تو نہ کنے مطلب لٹ جئیں۔ نوں انچو کہ پرس کا مدرسہ نی تہا لٹ جناں گونڈو ءَ نا، آ پدا در کہاں رواں پہ دگراں لٹ جناں۔ ہمیشہ سیکھاں اے لرن بیہیویئر ہی جوڑ بیا یہ کہ مدرسہ نی گونڈو ہرچی کہ در کہاں، درسا نہ گوشیں، بلے یک مزنیں تعدادی کہ استیں، آ پدا ای مزاج ہمیں وڑ جوڑ بی کہ سیکھگ ءِ طریقہ صرف جنگ ہے۔ ریگارڈ نہیں، ریسپیکٹ دیگی نہیں۔ گوں ریگارڈ، نواب صاحب، منی گوں یک سوالے کہ ریگارڈ ہمشی کہ ما وتی ملک ءِ حساب ءَ مثالے بزوریں کہ مردمانی زندگی ءِ توکا وشحالی، آبادی بیتیں، لائف اسٹینڈرڈ برز بی، مردم معاشی طور ءَ خوشحال بی، تو بازیں چیزاں چی، خرابیاں چی، بدیاں چی، نیگیٹیوٹی چی رکھ تو کا نہ کا تو چی، تئی خیال ءَ دور بوت تو کا نہ کا؟ مثلاً گپ ایش نا کہ شخصیت ءِ اگر ڈیولپمنٹ ءِ تو گپا جنے نا، نفسیات ءِ تہا ڈاکٹر صاحب ءَ زیات معلوم ہے۔ ما چونچو وانتا، آئی ایز اے سبجیکٹ آ تو ماہر ہیں آئی۔ اولی 6 سال گوشنت کہ اے انسانی زند ءِ تہا چسن باز اہم آ۔ اگر اے 6 سالانی تہا اگر تئی وانگ ءِ سسٹم انچو نے کہ بھئی تو نرمی ءَ ترا وانینتا کسے، ہاں نا، دلاسگ ءِ تہا، انچو ترا تئی لک آفٹر تئی کتا۔ تو زندگی بھر کہ تو مزن بئے، تئی ہمے چیز تئی اندرا بیاں۔ تو ریئیکٹ کرے، ہمے چیزاں نہ کرے۔ اگر ہما اے دور ءِ تہا اگر کسے تشدد کتا تئی سرا، ترا جتا، ترا چو تڑسینتا، تو گڑا یک بزدل مردمے جوڑ بی آئی اش۔ تو ہمے واسطہ گوشاں کہ آزادی تہا چسے نا، مطلب ایشی آئی ءَ خوف نہ بی۔ اے جاپان ءِ تہا یا جون فن لینڈ ءِ دگہ ترقی یافتہ ملکاں، اودا یک گیم ءِ ماحول جوڑ کتا۔ وانوکیں چیزے نہ جوڑ کتا۔ آ بس انچو گیم گیم ءِ تہا، لیب لیب ءِ تہا چسے مردم وانگ ءَ۔ تو آئی ءِ تہا کسانی ءَ کہ استیں نا، کھلونا یا دگہ چیز آ ہم استا۔ پدا کتاب ہم استے آئی ءِ تہا۔ آئی ءَ را اے ہم وانینگا۔ تو ایشی مزنیں کارکردے۔ دگہ چیزے نا، مئے ادا یک دگہ مسئلہ ہم استے نا کہ مئے زاگانا چستے نا تعلیم و تربیت ءِ تہا باز مشکل آ۔ مزنیں بازیں زبان آوانا ہیل کنگ کپی۔ حالانکہ انچو ضرورت قرآن مجید وانگے تو عربی آئی ءَ را سکگ کپی، فارسی آئی ءَ را کپی، اردو آئی ءِ قومی زبان ہے، پدا مادری مئے زبان آ۔ تو مسئلہ یہ کہ یہ تو دنیا ءِ تہا ثابت بوتا کہ ہما زاگ کہ استے نا، آ وتی مادری زبان ءَ وانی، آئی ءِ رزلٹ کلاش زیات بی، آئی ءِ آئی کیو لیول ہم آئی ءِ زیات بی۔ تو ادا تعلیم سسٹم انچو نہ کہ باید زاگانا چستے نا، وتی زبانانی تہا کہ آ، مطلب، پیسرا آئی ءَ را زبان ءِ ہر چیز معلوم ہے، آئی ءَ را وانینگ ءَ آسان ہے آ چیز کنگ، تو آ کنگ بی۔ ہاں، انگریزی آئی ءَ را وانینگی ہے، میچور بی، پدا انگریزی ہم وانے، اردو ہم وانے، آئی تا مشکل نہ ہے۔ مگر یہ کہ بیسک تعلیم جسے نا آ وتی زبانانی تہا بی۔ ڈاکٹر صاحب گوشن کہ nature can not be change, بلے مانا نیچر زیرو نہ، بلے پرسنٹیج چینج بوت کن، مطلب انسان فطری طبیعت توکا بازیں چیز است۔ مطلب سختی ہست، یکے ایشیں جبر ہستیں یا نرم دلی ہستیں، آخر وتی کریکشن اگاں بکاں، آئی توکا بازیں چیزی پرسنٹیج کم کت کن۔ جی ہاں، بازیں چیز بوت کنہ، فرض کن تئی وتی جندے مشاہدہ تا ہستے سرپدے کہ مئے مردماں، ادا فرض کن ہمے مردماں کار کتا، او آہاں ہمے گوشگ بوتا کہ بیکاریں مردماں کار نہ دانن، ہچی نہ کنن، بلے ڈنی ملکاں شتگاں، آ شریں سولجر جوڑ بوتگاں، شریں سائنٹسٹ جوڑ بوتگاں۔ ایشی معنی ایش کہ آہانی توکا کوالٹی، خصوصیت ہست ہیں، بلے آہانا موقع تو نہ داتا کہ کارا بکنن۔ آ کہ موقع نہ داتا تو آہانا نہ بوتا۔ نو وتی ہمساہگیں ملکاں تی بازیں مردم شتگاں، کارش کتا اودا۔ تو آ بہترین کہ استے آفیسرز، بہترین مردم جوڑ بوتگاں۔ ایشی معنی ماحول اثر ہستے کمے، یقیناً ہستے۔ ترا کہ ماحول و حالت دیگ باں، تو بہتر نوں مئے کرا گونڈو انچو کہ واجہ گوشگا ایں، سیکگ ءِ عمر ءَ آئی ءَ را یک بلائیں کتابانی باکس برڈن کہ زیادہ بی۔ برڈن بلائیں بڈائیں رو اسکول ءَ۔ حالانکہ دنیا تہا ہچ جاگہ چو نہ کہ کتاب ءَ گونڈو بڈا بکن، اے وزن ءَ 3 سال ءِ، 4 سال ءِ گونڈو اے، آئی ءَ را کسے چاہی جندے وزن ءَ یک بلائیں وزنے بڈائیں روت۔ آئی ءَ مستریں اذیت و چمدا شروع بی۔ آ طفلے۔ بیزار بی نا۔ بیزار بی چرشی چی بوگا گوما۔ آ روچ کہ چھٹی بی، باز گل بی کہ مرچی من آزاد ہوں چرشی چی نے۔ بلے آ ملکاں کہ وانگ ءِ ماحول کہ اچھے شر ایں، آ گونڈو ول لوٹی کہ من بریں اودا۔ پرچا اودا لیب ہم ہمودا پرما ہائی را۔ وانینگ ہم ہمودا ایں۔ کتاب ہم ہمودا ایراں۔ اچھا، ہوم ورک ہم ہمودا کاں۔ ٹھیک ہے نا؟ اودا کیت ایں بیگاہ کستے ملائی وانینی، پدا دگہ یکی وانینی تے، دگہ ٹیچری وانینی تے، دگہ یا ہوم ورک آئی سرا کپتا۔ آئی درہاں زندگی واسطے مسئلہ ہمدا ختم بی۔ ہر زندگی زند نہیں آئی واسطہ چی۔ تو درا چیز پچ گپتا۔ اودا کہ رو اسکول ءَ، ہم اودا اسکول ءِ مزاج ہمیں وڑے سختی ہیں کہ اودا وش نہیں۔ باز جوان۔ پدا ہرشا ما گوشاں نا کہ منی وتی آبزرویشن ہے نا کہ ما کہ 4-5 سال رندا کہ زاگانا، جنین زاگانا اسکول ءَ دیم they. اے آئی ءِ ہما کہ فطرت، انوسنسی گوشنتی نا، معصومیت، آئی ءِ خلاف ہیں۔ آ ہما وہدے کہ آ وتی اٹیچمنٹ ہیں، آئی ءِ گس ءِ تہا، آئی ءِ مطلب مات پت ءِ سرا آئی ءِ اٹیچمنٹ ہے۔ تو آئی ءَ را الگ کنگ لوٹے۔ اودا تو انچو کناں کہ ماتا را ہم وہ گوشاں کہ بھئی تو ادا بیا، اسکول ءَ بیا تو شما۔ پرچہ کہ آ اے ڈیٹیچمنٹ آ فیل نہ کن۔ یک سوالے شما دوئیں نہ جست کنگی کہ مرچاں کیڈٹ کالج، ریزیڈنشل کالج ہیں، یک بورڈنگ اسکول ہیں، یک کالج ہیں، یک لوگ ہے کہ نو باز مردم چک مات پت چو مئے چک لوگا نوانا، لوگا ماحول نے، بورڈنگ ءَ اودا نظم و ضبط ءَ، قانون ءَ، چیز ءَ، بلے آ وتی مات پت ءِ مہرا چے یا لوگ و سماجیات چے دور باں یا کمرے ءَ بند باں۔ تو چے ایشی ءِ فطری طور ءَ آئندہ اثر بوت کاں یا جوانیں اثر بی یا بدیں اثر؟ بچا ما و ذاتی صورت ءَ کہ استے منی کلاس فیلو بوتگا میڈیکل کالج ءَ، اے چہ کیڈٹ کالج ءَ کہ اتکگاں، اے انتہائی کہ استے ہما لاقانونیت ءِ شکار بوتگاں۔ ہما بندی و سختی کہ آہانی سرا بوتا، وھدے کہ ادا اتکگاں، تو ما و کسانیں اسکولاں چہ ونتا، مئے نمبر و مئے چنانچہ پوزیشن باز بہتر بوتا۔ پرچا اے اچو کہ کیڈٹ کالج ءِ تہ سختی و چیز باں، آہانا آ ماحول کہ لوگ ءِ تہا رسگا یا نہ بوگا۔ نو مات و پتانی باز کوشش ہمش کہ منی سرا برڈن دور کے، مصیبت دور کے۔ اے جنجال کہ منا پریشانی تربیت کنگی، دگری کنتی وہ بہتر ہے۔ نو آ وتی سرا چوڑائینگ ءِ خاطرا، وتارا بچائینگ ءِ خاطرا، گوشی بلے جہندم برو ہاسٹل ءَ داخل بہ بی، دگہ جاگہ ءَ داخل بہ بی۔ حالانکہ اگر نیچر ءِ خلاف ہے۔ اگاں شریں ماحول آئی ءَ را فیملی تہا بورڈنگ ءِ توکا با فیملی ماحول بہ بی، ہما تربیت کہ لوگ ءِ تہا ہستے، ہما وڑے ماحول تو آرا بدیے، تو اب باز شریں، بلے ادا دومی نیمگا رزلٹ شریں نیتکگا۔ اکثریت ءِ کہ چانگو ونتگیش، آ شریں نتیجہ در نیتکگا۔ ڈسپلن چسے نا، آ انسانی نیچر ءِ خلاف ہے نا۔ تو ہما یک، ہما بلے بغیر ڈسپلن ءِ معاملہ دیما نہ نہ، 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 مطلب ڈسپلن اے نہ بی کہ کھلا ڈلا ماحول بی۔ مطلب آئی ءِ تہا ہم مردم ءَ چارگ لوٹی نا کہ بھائی کجا حد تا ضروری ہے۔ لہتے ڈسپلن کہ استے ہما قومانی توکا مثلاً وت ہستاں۔ نو بلوچ ءِ وتی مزاج ءِ توکا مثال ءَ برا کہ وقت ڈسپلن ہے، آئی روایتی طورا، آئی اصولانی طورا جوڑیں کہ من کجا بنندیں، کجا پاد بیائیں، کجا بکنیں، کجا پچا پر بکنیں، کجا وڑا کہ استے ما پچ مناسبیں یا نامناسبیں۔ نو آئی تو ہرچ وڑیں ڈسپلن ہے، بلکہ آئی وتی ڈسپلن ہست ہیں۔ لہتیں قومانا وتی جندے پیدائشی یا رسم و رواجانی مطابق لہتیں اصول و ڈسپلن آ قوماں جوڑ کتگاں۔ نو بلوچ ءِ لہتیں ڈسپلن کہ آ کوڈ آں، یعنی وتی، آناں کہ استے کوڈ اپ، یعنی گوشن نا، ایتھیکل کوڈز کہ استے آں وتی جوڑ کتا کہ اے کار نہ کنگی، اے عیب ہے۔ سوسائٹی آوانا چیزے رد کتا کہ بھئی اے کار کنوکیں مردم شریں مردم نہ، آ ڈکلیئر کتا۔ تو مردم گڑا کوشش کنا کہ آ چیزاں نہ کنا۔ تو نن نون چارے نا کہ ما اے کوئٹہ ءِ تہا استوں، ڈنے جاگہ شاتگوں۔ ما نون چارے ادا یک روچے انچو بی کہ بھئی ہمسایگ ءِ تہا یک فائرنگ بئیگ ءَ انچو، یک ہڑا دڑی ءَ فلانا ءَ ڈبکاڑا۔ بابا شہر، شہردار ءِ ہما سٹیزن شپ ءِ اے نہ کہ ما شہر ءِ تہا رہگا ما شہری ہوں۔ شہری ءِ ڈیفینیشن یک ہمیشی کہ یار تو دگرانی خیال ءَ چطور دارے یار؟ ہاں۔ یک بیمارے، یک چیزے، تو ترا خوشی وشی کنگی ہیں۔ ہاں۔ بکن بھائی، یک گھنٹے بکن، بند بکن آئے۔ ہاں۔ شپ، درا شپ چیزے نا تو ڈول جنگے۔ کسے بھائی بیمارے، کسے آ برداشت کت نہ کا، دلے مریضاں۔ کہ بھائی، اے مطلب، مئے جنرل رویہ انچو جوڑ بوتا کہ ہاں۔ منی وشی ہیں بھائی، ما ہرچی کت کنا۔ ہرچی کنا۔ تو بلے دومی بکن۔ مردم متاثر ہیں، متاثر نہ ہیں، اے بابت۔ ہاں، اے۔ یک دگہ سوال ہمیش کہ مئے کرا سائیکولوجی یا نفسیات ءِ بابت ءَ زیادہ زور نے، نہ ہمے اسکول ہاس، نہ کالج ہاس، نہ کیریئر کونسلنگ ءِ بابت ءَ سوچاں، نہ نیچرل کہ ہما صلاحیت ہیں چکے آ نیمگا توجہ دیاں۔ مات ہم، ہر مات پت نفسیات دان نہ، سائیکولوجسٹ نہ، ہمے وڑا ہر ٹیچر ہم نہ۔ تو اے یک بلاہیں معاملات ہیں مئے معاشرے توکا ٹھیک ٹھاک ہستیں۔ تو چی گوشے اے نیمگا توجہ دیگ ءِ چنچو ضرورت است۔ و دومی ایش کہ نفسیاتی نادراہی بھی و آئی منگا تیار نہ، نہ علاج ءِ نیمگا رواں، نہ قبولیت است۔ اے تو نفسیاتی آئرا گوشگ کہ گنوک ہے۔ گنوک، گنوک، اے گنوک نہیں یار، ہاں۔ آئی یک مسئلہ، یک گرنگ، یک چیز ہے۔ ہاں۔ آئی را پچ کنگی ہے، آئی را ہیلپ ڈاکٹر کنگی۔ صاحب، تو چی سرپد اے حوالہ بلائیں گیپ وجہ چچو نقصانات میں سوسائٹی وجہ ایشی کہ ملکانی، سوری، ملکانی توکا کہ است تنی وہدی بجٹ کہ خرچ بی، ہیلتھ توکا و سک کم بی۔ پدا مینٹل ہیلتھ سرا وچ پدا مینٹل ہیلتھ تا و حساب تہا نہیں گو نا۔ ہاں۔ اور آہر کسے تنی وہدی کسے ایک قبول کرنا بھی۔ ہیلتھ ایک مسئلہ ہی نہ سمجھنتے۔ ہاں۔ ہیلتھ را صرف اور صرف جسمانی تندرستی را گوشاں۔ حالانکہ دنیا توکا ہیلتھ یا صحت ڈیفینیشن کسے جسمانی، ذہنی و معاشرتی تندرستی ہے نا۔ ہاں، معاشرتی تندرستی۔ تو ما کرا صرف کسے ہیلتھ کسے بیماری نہ بوا کسے کہ تو ہیلتھی ہے تو صحت مند ہے۔ ہاں۔ حالانکہ بعضی چیزاں باڈی اسٹرانگ بہ تو شر صحت مند صحت مند ہے، تر بیماری نے، ترا ہچ نہیں تو بیمار نہ ہے، ہاں۔ تو صحت مند ہے۔ حالانکہ چون ہے، ہاں۔ مینٹل ہیلتھ کسے سکے اہمیں سبجیکٹ ہے، ہاں۔ بہت ضروری ہے۔ ہاں۔ ذہنی صحت۔ ذہنی صحت۔ ذہنی صحت، ذہنی نشو نما واسطہ بہت ضروری ہے۔ ہاں۔ اے نیمگا نا، پدا مئے ٹیچر آ نا، ہما کہ ٹیچر نون primary drawing teacher by nature نفسیات دان ہاں نا، نہ، نہ، بلے اے نیمگا وائنگ تربیت نیست نا۔ پرائمری وانینگے۔ تو باید یک آوانی 6 ماہ یک انچو کورس بی، آ زاگانی نفسیات وانینگ بی آیا۔ ہاں، طبیعت کہ بھائی، how to deal with the۔ ہاں۔ آئی کرا چیزیں ہر، مطلب سطح زاگ کایاں۔ مطلب مالی طور ءَ چیزیں باز خوشحال آں، وشحال آں، باز غریب آں۔ تو آرا چون ڈیل کنگی ہیں؟ ہاں۔ صرف وانینگ نہیں کہ بھائی وانینگ کے طریقہ یہ سر۔ منی وتی گنڈو تو مشتے اسکول ٹیچر شو بھی گنڈو۔ من گو مئے شو دوئینانی ذمہ داری گنڈو شر کنگ نا۔ ایوکا منی وہ نہیں۔ ترا کہ ما انچو پیس دیا گئے تو ہوں آئی نفسیات بہ سمجھ کہ آئی چے وڑا ڈیل کنگی۔ بالکل۔ تو شے صرف نہ وانگائیں مجرم یا جرم کنگائیں۔ تو آئی مزاج سمجھگ، آئی زانگ، ای حوالہ بازیں سرکار حوالہ شن کہ فنڈ بازیں ہیلتھ حوالہ، مینٹل ہیلتھ سرا بکن، بلے مجموعی طور لوگانی توکا ہم مینٹل ہیلتھ آوڑ معنی ندارا، ہچ معنی ندارا۔ یا کہ نفسیاتی معاملات ہے، آئی دگہ حسابا ڈیل کنگ بی، آئی دگہ حسابا۔ ای نیمگا مردم نرو۔ دم درودا جوڑ کنگ کی کوشش کنا ہے۔ تام و دود تو۔ جی شرف درا موضوع مئے سائیکولوجی حوالہ ہیں، لازم انسان جسم درائیں اعضا وتی وڑا اہمیں کردار ادا کناں۔ دماغ تو لازم اے ہم اعضا ہے، پرچہ کہ آ مستریں اعضا ہے، واسطہ کہ درائیں کمانڈ چہ ہمودا رساں۔ زندگی توکا کہ عمل ہر چیزی بی، آئی فیصلہ تی دماغ ہیں۔ ہما چیز فرمائی تو ایکشن زورے۔ مطلب، آئی رول آ بچار، یہ چیز بلائیں رول ہے۔ تی مطلب ماسٹر ہیں کہ آئی تی، اگر تی دماغ خراب ہیں، تی ہر ایکشن خراب بوتو۔ ہاں، بالکل۔ تی نندگوں غلط خراب بی، روگوں خراب بی، تی زباناں غلط فیصلہ کہ غلط ہیں تو گڑا تو رزلٹ یہ والا ما بازیں علاج تک کہ مردم بیماراں، بلے علاج کنگا اول نہ کنگا، کنگا گڑا سک خفیہ انداز رواں ڈاکٹران کرا وتی ذکرہ کناں۔ تو ڈاکٹر، یہ حوالہ چچو نقصیں اگاں ہما نادراہی بہ بی، او آئی علاج مہ بی، آ روچ پہ روچ ودان بی، گیش بوان بی، او آئی فیملی ہم ڈسٹرب بی، چک ہم ڈسٹرب باں، جنین مرد ہم ڈسٹرب بی، طلاق کلائے ریشو مئے معاشرہ توکا ہم وڑا بوگا ہیں۔ دیکھیں واقعہ باز اچھا، چونکہ ساری ہم عرض کو کہ معاشرہ توکا تندرست نہ بوگ، صرف اور صرف ہمیشہ کہ بیماری نہ بوگ، ہاں۔ تندرست نہ بوگ نا۔ ہاں۔ فزیکل بیماری، فزیکل، زیادہ ظاہری فزیکل بیماری، تپی، کلگی، ساری دردی چیزیں۔ تو بعض وقت اس کے معاشرہ ترا گوشی کہ تو وہ بیمار نہ ہے۔ ترا تی صحت مند مردمی ہے، ورگ ورگ ہے، شر ہے، ٹھیک ٹھاک ہے، برابر ہے۔ تی مرض کچھ من نہ گندگا ہمیں۔ تو وہم کنگا ئے۔ حالانکہ گپے جند سک غلط ہے گوشگ۔ آ مرض ہستے، تو ہی نہ گندگا ئے، بلے آرا وتارا محسوس بوگا ئے کہ من تکلیف ہوں۔ واب نیاگا ایں، چڑچڑاپن بوگا ایں، گپ زیادہ جنے۔ گپ یا منا وش نبی، یا من اداس ہوں۔ اداس ہوں۔ اور بعض وقت ایش بی کہ بلوچی گوشے ابیتک ابیتک بوگ۔ بلے تو گوشے کہ نہیں، وہ صحت مند برابر ہیں۔ غصہ جلدی کے۔ یا بلوچی کنگا ایں، یا بیماری جندی شر نیست ہیں۔ آئی نشانی ڈاکٹر چی بوت کنا؟ بازیں نسرت یک ایشی کہ تو جاگیا وہم جنے سک۔ جی، آئی ایشی کہ گوستگیں 2 ماہ، 3 ماہ، آئی مزاج توکا آئی باز تبدیلی کے، آئی رویہ توکا باز تبدیلی کے۔ یہ مردم ساری ہے کہ چو کار توکا حب بوتا، وانگ بی بی، کار بی بی، چیز بی بی، مردمان کو نندگ و پادگ، اے حب آئی کم بوتا، اے شوق آئی کم بوتا۔ او تنہائیں، نشتا، کار نہ کن، ابیتکیں، او تحمل نہ کنتے، وش نہ بیتے۔ نو کسی جست نہ کن کہ تو تر چی یے؟ بس تو تر ہچ نہیں، بس تو برابر ہے۔ برابر ہے۔ تر چی ضرورت ہے؟ یہ مزنے کہ بلیم ہی کسی ای سرا بی کہ ترا ہچ نہیں۔ ما نواب صاحب انچو سمجھتا نور خان کہ مئے توکا پنچ مردم بیمار ہیں۔ پنچ نہ، چار و ڈاکٹر صاحب بکیں بیمار و لازم ہستاں۔ بلے سائیکٹرسٹ ہم ہستاں، شریں کوئٹہ توکا ہستاں، بلوچستان ہستاں، بلے اے نیمگا نہ رواں۔ حالانکہ زندگی توکا چیچو غلطی کنگا ہاں یا آہانی ہمے رویانی وجہ آئی شخصیت سر چیچو اثر بوگا ہیں۔ وتی آفیشل، وتی کولیگانی گوما، وتی فیملی گوما، تو اے بابت اگہ چیزے گپ جنیں۔ نہ، نہ، نفسیاتی ہما ڈاکٹر زاناں نا کہ ماہراں نفسیات ءَ را۔ تو ترا چاری کہ بھئی تر چی چیزے کہ ترا پریشان کنگے۔ پدا آئی تھراپی ءَ کنت۔ ترا ہیلپ کا۔ مطلب اوورکم کنگے تئی سرا ہم ہستیں ہما طاقت۔ آئی را زیات کنگے کوشش کا۔ کہ تو یک دو سیشن آئی گورا نندے، تو ہما چیز زندگی پازیٹیوٹی ءَ ترا نشان دا۔ اے مردم مایوس کجا بی کہ ہر چیز تہا چیزے تہار مردم را گندگ کئے۔ تو آ ترا ہیلپ کا کہ یار زندگی روشنی ادام ہستیں، روشنی ادام ہستیں۔ تو روے بازیں اگر باز ایکیوٹ بوتا تو آ میڈیسن یک کسانے آئی را ٹرائی کنا کہ بھئی آ تو سکون کئیت، آئی واب شریا کئیت، آ وت نارمل بی۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، وہد کم میں گڈسرا میں کہ نشانی تو گوشتم، لازم اے وڑے مریض باز میں پروگرام ہم چارگا ہیں، تو آہاں چی دستبندی کنیں؟ آ ایشی کہ بچا وت ہم زان کہ مرساں، صحب سرا کہ محلہ پاد کے، اور پاد اتکا وقت سر پادا کہ تحملی نہ کن۔ بے تحمل ہیں، بے واک ہیں، وشی نہ بی، آئی دوستی، محبت، وشی، تعلقات، ترا ختم بوانا۔ آئی خیال ہے دنیا نیست ہیں، اچی پمن ہے۔ او اے باز وحدہ کہ استے خودکشی نیمگا ہم رونا، کہ اے دنیا نند فائدہ ہچ نہیں، ہچ وشی نہیں۔ او آئی گپا پتہ شے مردم سرپد ہم نہ باں، کئی تکلیف چی ہے۔ نو، کہ استے افسردگی گوشاں اردو والا یا دومی زبان انت توکا، بلکہ ما بلوچی گوشاں ابیتکی۔ کہ ابیتک، ابیتک، وسر وا غیر ضروری صورت۔ یکی وکے مسئلہ بی، خدا نخواستہ واقعہ بی، مردم افسردہ بی یا پریشان بی۔ بلے ہچ وجہ جند نیست ہیں۔ اگر بی بی وجہ ہم کسانی وجہ آئی گر سک مزن بی۔ مزن گندگا کہ آئیے کہ ای وڑ ای واقعہ بتا۔ ہنچی واقعہ بتا، واقعہ، لوگ یہ تا چار پانچ چکاں واقعہ بیتے ہیں، یا چکے سرا گیشتر اثر بی۔ پرچہ کہ آئی جندے